اسان کي او سهڻا وساري نه ڇڏجو، ڏيئي پيار دل مان. هي ڇا پيو ڪرين ظفر، مٿي چڙهيو ويٺو آهين، خير ته آهي، ڇو مٿي ويٺو آهين؟ ماما آئون هتي احتجاج ڪري ويٺو آهيان، جيستائين منهنجا مطالبا پورا نه ڪندين آئون ڪونه اٿيندو هوس، آئون ڪونه اٿيندو هوس. احتجاج؟ ماما ڇا جو احتجاج؟ ها. ڪهڙو احتجاج ڀاء؟ ماما جيستائين تون منهنجي شادي نه ٿو ڪرائين آئون هتان ڪونه اٿيندو هوس، ڪونه اٿيندو هوس. شادي؟ اڙي ڀاڳا تنهنجا پهرين ڪاغذ پورا آهن شادي ٿو ڪرين. ها ڪاغذ پورا آهن. اڙي ڇورا تون لهي ته اچ پوء ان تي سوچينداسين. ها. اي ماما هنن جي لاء متان سوچيئي، هن نڀاڳي کي شادي ڪرائيندي هي اڳهين تنهنجي ڪنڌ ۾، پوء وري مائي ايندي سا به تنهنجي ڪنڌ ۾، سڀاڻي اها مائي اميد سان ٿيندي اها به تنهنجي ڪنڌ ۾، ۽ هونء به ماما هن وقت نارمل ڊليوريون ٿين ڪونه، ٿيندا آهن سيزر آپريشن، انهن جا لکون روپيا خرچن، اهي به تون ڀريندي. اڙي ڇورا مون کي تنهنجي شادي ڪونهي ڪرائڻي، ولي ڀلي پاڻ کي اڇلائي ڇڏ. ڇلو آهي، پاڻ ته ٻه ٻه شاديون ڪري ويٺو آهين، نڀاڳا منهنجي ته هڪڙي ٿئين ڏي.